اگر خدای ترید دین اسلام ترید اور ایتھے کنن رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت سترید تہی زیادہ غالب گو کی مک محبت مل اسماج ہن محبت اولادن ہن محبت خاندارن ہن محبت بائن بینن ہن محبت اور ایتھے کن تجارت کو محبت مکانن ہن محلاتن ہن محبت رپین ہن محبت سن چانی ہن محبت منصبن ہن محبت دنیا اس میں یہ کیسا اس وچھان اگر دنیا تہی غالب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہشنو عملا مسلمان زندگی کت کن چو گزارے تہنز کامیابی کت میں چو اور ناکام کت کن گسو کامیابی ہن اصول تے آئے سمجھان تیر انسان ناکمی کن گسان چی تم اسباب تے آئے سمجھان خرابی ہن اسباب تے آئے سمجھان بلکہ یوں تو ان احادیث مبارکن میں موجود آخر زمان اس منز یہ زلزلن ہز کثرت گسی خدا سن عذاب ای بد امنی گئی زمین اس پہ شروع بے چینی گئی زمین اس پہ شروع تمک اسباب کیا آس اسباب تی کر بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم وقت مسلمان تی ماد پارست آسن بینی امید پونسن ہن محبت آئیسی من جاد دنیا کو محبت آئیسی من جاد خدا سن محبت آئیسی کنی کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے محبت آئیسی کنی کی دین اسلام کو محبت آئیسی کنی تیم اندازو کی ایم اندازو کی مومن مسلمان اس خدا سن محبت آسن گیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے محبت آسن گیس دین اسلام کو محبت آسن گیس اس محبت مطلوب چس محبت آسن گیس اور اللہ تعالیٰ شکرانی کریم اس میں فرما منتی قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ اللہ تعالیٰ فرما من اہل ایمان گشی سری خود زیاد محبت کا سید آسن خدا سید رسول اللہ صلی اللہ علیہ وسلم سید آسن دین اسلام خطر محنت کرن جد و جہد کرن کوشش کرن یہ کیسے مسلمان سری خود زیاد محبوب عمل آسن دین خطر دوڑ دوڑ کرن دین خطر محنت کرن کوشش کرن دین گھس پرت کن جائے واتن پرت کس فردس تین واتن پرت کن جائے واتن پرت کن جائے گھس دین کوئی ماحول آسن شریعت کو ماحول آسن نظام آسن یہ عمل کیسے مومن مسلمان سری خود زیادہ محبوب آس مگر اللہ تعالیٰ فرما من یتس کالس ام ترے چیز مومن مسلمان محبوب آسن سری خود زیادہ تیتس کالس ایس تی بہرحال مسلمان کامیابی اور روزن تیتس کالس کامیاب اور اللہ تعالیٰ فرما من ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم اگر خدائی ترید دین اسلام ترید اور ایتھے کنن رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت سترید تہی زیادہ غالب گو کی مک محبت مل اسماج ہن محبت اولادن ہن محبت خاندارن ہن محبت بائن بینن ہن محبت اور ایتھے کن تجارتک محبت مکانن ہن محلاتن ہن محبت رپین ہن محبت سن چانی ہن محبت منصبن ہن محبت دنیا اس میں یہ کیسا اس وچھان اگر دنیا تہی غالب او دنیا کو محبت تہی زیادہ غالب او حالانکہ غالب ویسے ان کی مک محبت خدا سن محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت اللہ تعالیٰ فرمون یم دہ تہی پونسن ہن محبت آسو غالب گومت رپین ہن محبت آسو غالب گومت مکانن تو محلاتن ہن محبت آسو غالب گومت اور ایتھے کن سن تو چاندی ہن محبت آسو غالب گومت تجارت کو محبت آسو غالب گومت باغاتن ہن محلاتن ہن محبت آسو غالب گومت اولادن ہن محبت آسو غالب گومت خاندارن ہن اور باقی رشتہ دار ہن محبت آسو غالب گومت فتربصوا حتی یأتی اللہ بامرہ تل کریو خدا سن عذاب انتظار آج اس عذاب اس پہ چلان وچھان چپر پور دنیا وچھان بے چینی ہن زندگی کت کن گزران بد امنی ہن زندگی کت کن گزران پریشان کتہ پور انسانیت پریشان اور مسلمان واریاہ زیادہ پریشان تمک سبب قرآن کریم اس میں موجود اس گھس دین دین اسلام کو محبت آسن ساری کھت زیادہ دین ترت گھن بکن کی دین ست گھن کان دغا بازی کریں مگر اس کر مسلمانوں دغا بازی آج پور عالمس من وچان مسلمان سزا بھگتان مگر یہ سانین حکمران ہن زیادہ مسلمان حکمران یہ بن دنیا محبت زیادہ غالب محلات ہن محبت زیادہ غالب شراب کباب محبت زیادہ غالب گمت یہ وجہ سے ونکس مسلمان پریشانی زندگی عالمس من گزاران
ورسول پاک صلی اللہ علیہ وسلم ہند سنت تہنز مبارک زندگی اس مکمل اسوہ حسنہ چھ سانہ خاطر تتھ من چھ کتھ سمجھیت کم سات گژھ مسلمان ہند زوال شروع کم سات گژھ مسلمان خاطر خرابی ہند دور شروع اور تم چیز چھ اس مز واریہ کال پیٹھ آج شروع گم آج چھ وچھا اس بے حیائی کا عام چھ گم بے شرمی کا عام چھ گم نافرمانی کا عام چھ گم سود کو تا عام چھ گم رشوت کو تا عام چھ گم اور آکھ ایک اس پر ظلم و تشدد کرن کو تا عام چھ گم آکھ ایک سن حق غصب کرن کو تا عام چھ گم اس سوری حب الدنیا و کراہیت الموت دنیا و موت یخ من اس پاسو لحاظی چھ تومت کی حلال کیا گو حرام کیا چھ جائز کیا چھ ناجائز کیا چھ حق کیا چھ تا ناحق کیا چھ صحیح کیا چھ تا غلط کیا چھ سیرت چھن سیرے بوز دی یز کی سیرت ایک جلس کرو پاد بوزو سیرت سیرت چھ اصل پنن زندگی بدلان خطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویل تشریف اون سوری زند... سوری عرب بدلاؤ سوری دنیا بدلاؤ اک بدلاؤ اکاو سوچ گئی تبدیل فکر گئی بدلی بدلائی عقید بدلائی یعنی دلن منز کفر او شرک او بغض او تم سن سوری ترائیت ایمان از دیتا جائے اور پت بنائی تم مثالی مومن مسلمان یت معاشر اس منز حق اس کس ملان کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینو پر کس مظلوم اس پنن حق اور یت معاشر اس منز زشت سن احترام او سیوان کرنے کی لگتن پر شفقت او سیوان کرنے کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینائی تمام حقوق پرہ کسی